ما ادا نوں تربت پارک ءِ توکا موجود آں۔ ادا بلے یک جتائیں اسٹالے لگتگ، اے اسپیشل ہوم میڈ فوڈ ءِ نام ءَ۔ ما ادا ہمراہداری کنگ ءَ ایں۔ ما شا جست کنیں کہ یعنی اے اسٹال ءِ بابت ءَ مارا سرپدی بدنت کہ اے کجام کجام بالفرض ورگ ءَ بنائیناں اور اے ورگ کجا مھلوک ءَ را دست کپاں اور چی وڑ دست کپاں اور ایشانی ریٹ چی حسابی اور ایشانی کرا کجام کجام آئٹم ہستیں۔ میڈم، تو مارا یعنی بگوش کہ شمئے اے طریقہ کار چی بنائینگ ءِ اور مھلوک ءَ را اے ورگ کجا دست کپنت اور شمئے کرا کجام کجام ورائٹیز ہستاں؟ اچھا، مئے کرا ورائٹی ہستیں شش تام ڈفرنٹ ایں اور انچیں تام کہ ادا یک حساب ءَ بچارے کامن آں، بلے یک و دو چیز ایشان توکا ما انچیں ایڈ کتا کہ اول آ مئے جندے پرسنل ریسیپی آں۔ سے چیز تو گوشت کنے کہ ایشان توکا ما انچیں ایڈ کتا ہمے پرسنل آں۔ یکی شامی کباب ایں، آئی اسپیشل ریسیپی ما وت بنائینتا، یکی دہی پھلکی، بلکہ شما ایش ہم نہ کتا، اے چیز ءَ را ما ایڈ کتا۔ اور یکی ہستی ایش توکا گاجر حلوہ ایں۔ گاجر حلوہ رسگ ءَ رسی، بلے جاگہ کہ لوگے بنائینتگیں ورگاں آ ڈنے نیاں۔ ما اے سجیں ورگانی کہ تام ہستاں، ایشانا اسپیشلی لوگا اڈ کنگا ایں، ہمودا چی پیکنگ کنگا ایں، سک باز صفائی گوں پدا ایشانا ڈیلیور ہم کنگا ایں۔ ڈیلیوری مئے چارجز کہ ہستاں سک باز مناسب آں، ہرچ غریب امیر ایشانا افورڈ کت کننت۔ 100 کلدار ڈیلیوری چارج انت۔ تربت توکا ہر کجام کونا بھی ما اودا ڈیلیوری کنگا ایں۔ اور مئے کہ چیزانی پرائس کہتے ہیں، آ ہم سک باز نہیں، اگر کہ زیری آ ہم ریزنیبل پرائس آں، 100 کلدار شروع آں۔ گاجر حلوہ کہ کمو باز ای بنائینگ مشکل ایں، ای مٹیریل کمو ہیوی آ، آئی صرف 200 ایں، باقی سجی چیز 100 ءَ چی ترا رساں۔ اور پیکنگ ہم شم چارت کنے وت کہ پیکنگ مئے چچو باز زبردست ایں، من کہ ای پیکنگ توکا تربت بیکری وغیرہ اچ جاگہ ای حسابا ای قسم کسا نہ رساں۔ بالکل، اگر شمئے گوما یک مردمی رابطہ کنگ بلوٹی، آرڈر دیگ بلوٹی، تقریباً شمئے کرا میکسیمم چیچو شمارا ٹائم بدنت اور شمئے کرا یکی رابطہ کنگ بلوٹی شمئے گوما طریقہ کار چی، ویب سائٹ شمئے چشیں چیزی ہستی یا کہ نمبرے یا کہ چشیں ایڈریسے تو دیگ لوٹے مھلوک ہرچی کہ چارگا ایں؟ جی سر، مئے یک بزنس نمبرے ہستی، انگت تک شریں وڑے ءَ ایڈورٹائز ما نہ کتا، انسٹاگرام ءَ، فیس بک ءَ اودا انگت تک نیستاں، بلے ما ایڈورٹائز کنگا ایں۔ انشاءاللہ اے پروگرام بعد پد ما دیما برنے ایڈورٹائز کنیں مزید اور وتی کانٹیکٹ نمبر ہم شیئر کنیں۔ ہر کس کہ آرڈر کنگ لوٹی، آرڈر ٹائمنگ مئے اسٹارٹ بیتے روچے 3 ءَ چہ بگر شپ ءِ 12 بجہ تک۔ اے ٹائم ءَ ما صرف آرڈر زیری۔ ہر کجے بہ باں، اسکول باں، اسپتال باں یا دگہ نرسنگ کالج باں، ہرچ وڑیں پرسنل باں یا فیملی والا لوٹائیننت مئے چیزانا، گڑا ما اینا آرڈر ٹائمنگ ءَ دیں کہ ما اے ٹائم ءَ آرڈر زیریں اور صبح ءِ سرا ما ہچکا چہ بگر ہچکا تک ڈیلیوری کنیں۔ یعنی روچے 3 یا 4 تک ما ڈیلیوری کنگا ایں۔ اے مئے ڈیلی بیس ءِ کار آں اور ما ایشاں ہر روچ کنگا ایں اور مئے کوشش ہمیش کہ مئے اسپیشل ہوم میڈ فوڈ انگت برزتر برو اور ایشی نام انگت دیما بیت۔ اور ہر کسا را کہ ادا چہ آرڈر کنگی بی، ما وتی نمبر ہم آئی را دیاں۔ مئے چی مینیو ہم ہستے موجود ایں، چارگ لوٹنتے، بچارنتے، بالکل لوگ واسطہ ہم وتی بلوٹائینا بزیراں۔ شما بانک ءِ گپ اشکتاں، آئی ہمے گوشگ ات کہ ہر وھد ءَ شمارا کہ آرڈر دیگ بیتی، ما نمبر ءَ جلا دیاں، شما آرڈر بدیے اور لوگا چی بنیتگیں اور اسپیشلیں اور شریں صفائیں شمارا ورگ شما ہما جاگہ کہ گوشے ہما جاگہ دست کپیت۔ شان ہمے گوشگ ات کہ انتظامیہ بہ بی یا کہ کجام بھی جاگہ بہ بی، شمے ایونٹی بوگائیں یا کہ انچی ٹیم ءَ شمے لوگا مہمانی یا کہ کیتی یا کہ دگہ شمے پارٹی بیتی، ہم مارا شما رابطہ بکنے، شمارا ہما ارزانی نیادا ہمے کہ ایٹم ہست مئے کرا ششیں، ای شمارا دست کپنت۔ عکس کش امجد مرادی ہویا، سرفراز شاہ، تربت۔